iftiar, vala creit car un porukisht paie bar kanvo tuk zar.
Qurbanay Rasul Khuda Tel katha chatdau to tash asan ka wasila اگر نکاسی ہے زراد ظلمات تسرسو لے محترم دپن اگر تیری جلوہ نمائی نہ ہوتی خدا کی قسم یہ خدا کی قسم یہ خدا یہ نہ ہوتی دپن کینہ سان اگر نہ آشکار گئو سو رسول ناز دی توی دپن با خدا Ясношки неби, я дала саси, да пан ясна ба ашки неби, дала саси, саба чу батарин, я замена смазы, шайди нас макан, мыди нас мазы. نو پروردگارا سو چھکاو کرنا لا تسی نشاین کار کرنس کام بدگی چوکم ولو کم اوروس گسم جایا آسن ساتس این یعنی گم کار پلکنا ونکس نور کی وقت نور کلم تود گست لکھن وگست لکھنا رحمت و کلم میانی رسول خدایا تلاس تو شو ایان یا رسول اللہ اگر یہ جماعت اس مزکا دوائی لدا تلاس کر دس دا جن شفا میان نبی اگر کہا دوائی لدا تلاس کر دس وگست دا جن شفا اگر کہا وہ کس مرزدار اچھ تلہ کرتا اس مرزدار شفا تلہ اگر کہا کرزدار اچھ میل دلو تلتاو کرتا اس وہ کس کرز صدا اگر وہ کس ید کہا کور مولا اچھ وہی کرتا اس کور سور سامان اس کس ولو جورو یعال میل دلو اچھین ہے بیہ کس مظلوم چھوئی گناہگار مٹی مگر آچھ چھوئی یا رسول اللہ بس ورائی ونو کسیم پلن حال دل یا رسول اللہ اگر یا جماعت اس مز یا رسول اللہ اگر کوش دے خاجت آس کرتا سروا نوانت میان نبی گچی کیا چو جس خزان اس کام از یا رسول اللہ وائی وشت کت پوچ اس مظلومات دور دور چونس رحمت اس یا رسول اللہ یہ مشبہ یہ داسو قبول کرتے یا رسول اللہ